هري اوم نمه شواء هي ڪٿا پاڻ گرو ڪرپا سان حاصل ڪري رهيا آهيون مهرباني ڪري غور ڏئي ٻڌجو. ون ۾ هڪ وڏو شينهن هئو، جنهن وٽ هڪ دفعي هڪ هنس پکي آيو. هنس ته موتي کائيندو آهي ۽ پکين ۾ اتم درجي جو ليکجي ٿو. شير انهي هنس کي چيو ته تون منهنجو وزير ٿي پئو. هن قبول ڪيو ۽ هنس ان شينهن سان گڏ رهڻ لڳو. ديو سنجوڳ سان هڪ براهمڻ ان طرف اچي نڪتو. شينهن ته ان کي کائڻ لاء تيار ٿيو، پر هنس خيال ڪيو ته هي براهمڻ آهي، سو هن کي بچائڻ گهرجي ۽ ڪجهه ڀيٽا به ڏيئي واپس ڪجي. شينهن کي چيائين ته سوامي، هي رواجي منش نه آهي، پر براهمڻ آهي، هن جي آسيس سان سڀ ڪجهه حاصل ٿئي ٿو. هن جي هتيا ڪندي ته برهم هتيا جو پاپ لڳندئي ۽ جنم جنم ۾ دک پائيندي. هن جي هڪڙي بار پوڄا ڪري ڏس. شينهن اها صلاح مڃي ۽ هن جي خوب شيوا ۽ پوڄا ڪري گفا ۾ جيڪو ڌن پيو هوس شينهن وٽ سو کيس ڀيٽا ۾ ڏنائين ۽ هو خوش ٿي هليو ويو براهمڻ. چئن پنجن سالن کان پوء انهي براهمڻ جو اهو ڌن ختم ٿي ويو. خيال آيس ته وري به شينهن کان وڃي ڪجهه وٺي اچان، جو هو ججمان آهي. ٻيو ته انهي وقت شينهن جو وزير هڪ ڪانگ هئو. پريان آيو ته شينهن ته شانت رهيو، ڇو ته اڳئين ڳالهه ياد آيس، پر ڪانء چيس، پر ڪانگ چيس، سائين ڇا ٿا ڪريو؟ آيو اٿو شڪار، کائي جان ڇڏايو. شينهن جواب ڏنو ته هڪ دفعا جنهن اڳيان سر جهڪايو اٿم، تنهن کي وري هٿ ڪونه لائيندس. يڪدم انهي براهمڻ کي به شينهن چيو، شينهن به ڪڏهن ججمان ٿيو آهي؟ جو تون مون وٽ واپس آيو آهين. اهو ته هنس جي سڱ جو رنگ هئو. هن مون کي سمت ڏني هئي، سمجهه ڏني هئي، پر اهو ته هاڻي آهي ئي ڪونه ۽ انهي جي جاء تي ڪانگ منهنجو وزير آهي. مان هينئر توکي هٿ نه ٿو لايان، سو جان بچائي هليو وڃ. هنس آهي ستوگڻ، شينهن آهي اهنڪار يا رجوگڻ ۽. ڪانگ آهي تموگڻ. راجا ڀوڄ جو نيم هو ته دوپهر جي وقت وڃي باغ جي هيٺان وڻ جي ڇايا ۾ سمهي آرام ڪندو هئو. هڪ ڏينهن ان وڻ جي مٿان هڪ هنس ۽ هڪ ڪانگ اچي ويٺا. ڪانگ هيٺ ٽاري تي اچي ويٺو ۽ هنس ان کان مٿي ٽاري تي هئو. راجا جو منهن. تي اس اچڻ لڳي ته هنس پر پکيڙي ڇانو ڪئي ۽ ڪانگ حرڪتي هئو سو يڪدم وٺ لاهي راجا جي منهن تي وڌائين. راجا جي اک کلي پئي ته هن هنس کي ڏٺو ۽ سمجهيائين ته وٺ هنس لاٿي آهي. ڪڍي پستول يڪدم هن تي هنس کي گولي هڻي ماري ڇڏيائينس. هو گهايل ٿي هيٺ ڪريو ۽ مرڻ کان پهرين راجا کي چيائين ته راجن! اوهان جو ڏوهه ڪونه آهي، پر مون هڪ نيچ جي سنگت ڪئي، ڪانگ جي سنگت ڪئي، انهي جو ڦل ڀوڳيو اٿم. مون ته اوهان کي ڇانو پئي ڪئي، اوهان کي ڇانو پئي ڏني ۽ وٺ ته ڪانگ لائي ويو آهي، مطلب ته تموگڻي روپ ڪانگ سان سنگ به دکدائي ٿو ثابت ٿئي. ڀلي اوهين پاڻ تموگڻي نه هجو، مگر اوهان جا سنگت وارا تموگڻي آهن ته انهي جو نقصان توهان کي به ٿيندو. سڀ ويد، پران، شاستر، سمرتيون پڙهون ته به ڪجهه نه ٿيندو، جيستائين گيان نه آهي ۽ ساتوڪي سچو سڀاء نه آهي. پهچڻو ته گهڻو دور آهي پر اول ستوگڻ کي پرڌان بنائڻ، منزل بنائڻ ضروري آهي. ساتوڪي وهنوار ۽ نشڪام شڀ ڪرمن سان انتڪرڻ شڌ ۽ ساتوڪي بڻي ٿو ۽ ڀڳتي سان اتم پرڪاش ۽ گيان پيدا ٿئي ٿو. رويداس ۽ نامديو. اهي ته جنميا جنم ورتائون نيچ ذاتين ۾ پر سندس انت ڪرڻ ساتوڪي هئا. رويداس ته پٿر جا. ٺاڪر کي ايشور ڀاونا سان ڏٺو ۽ سندس اها ڀاونا اهڙي شڌ هئي جو هن انهن پٿر جي مورتين کي ايشور ڀاونا سان ڏٺو ۽ ان جي اندر وشواس ته ايترو پورن هو، ڀاونا اهڙي پورن ۽ پڪي هئي، پر پرمهنس رام ڪرشن جي ديويء ۾ ايڏو ته وشواس هو جو ڪو به سوال پڇڻو هوندو هوس ته ديوي جي مورتي کان وڃي سوال ڪندو هو ته ماتا هن ڳالهه جو جواب ڏيو، ڇا ديوي جي مورتي هن کي جواب ڏيندي هئي؟ سندس ڀاونا ڪري اندر ۾ اها ٻڌي ايندي هئي ۽ اندران ئي آواز ۾ ان سوال جو جواب کيس هن کي ملندو هو. سنتن جا پير جو ماڻهو چمن ٿا ۽ انهن تي پنهنجو مستڪ ٿا رکن، سو ان ڪري جو انهن ۾ ستوگڻ پرڌان طرح واسو ٿي ڪري ۽ انهن پيرن ۾ گهڻي ئي گهڻي ۾ گهڻو ٿئي ٿو ۽ انهن مان ٻاهر ٿو نڪري. انهيء طرح سندن هٿن جي آڱرين ۾ به اهو انهيء ڪري ٿو، جنهن ڪري سڀاڳو سڀڪو هر ڪو چاهي ٿو ته سڀاڳو بڻجي ته هي پنهنجا هٿ اسان جي پٺيء تي لڳائين. چئو جئي سيارام. اگر هي سهڻي ڪٿا توهان کي وڻي ته ڪنهن جو تموگڻي سنگت سان به توهان کي نقصان آهي. اگر هي ڪٿا توهان کي وڻي ته هن ڪٿا کي جيترو ٿي سگهي اوترو شيئر ڪيو. هي ڪٿا اگر اهڙيون ئي اسان جون ڪٿائون توهان کي ٻڌڻيون آهن ته اسان جي يوٽيوب چينل آتم گيان تي وڃو اتي اهي ڪٿائون ٻڌو ۽ انهن جي لنڪ اوهان کي هيٺان ڪٿا جي ڊسڪرپشن ۾ ضرور حاصل ٿيندي ڪٿا جي ڊسڪرپشن ۾ اٽيچ ملندي ۽ اسان جو فيسبوڪ پيج آتم گيان جو اتي به توهان کي ڪٿا ملندي جنهن جي لنڪ به توهان کي هيٺ ڏنل هوندي چئو جئي سيا رام.